سلامت عني حبليز خبركم من فتوات تخاتلتي مدب سابوعين تاي مسلمون كم تلمود نز ساعات الزحرنا يوم حتصرتن وانا ونزولنا مزينات حزنا لكم مسينا لنا نسنا مكتلكم نعدم فلما عندنا تطمنا بكم كنابل ما أخلي كوميتي ود بحزباويان حرنا تجري زو الصنو والصانة ناب تكبرونتو نمس جارلومي أب كتما مقال حويسو أب بركز ولو وردات تجري بيت مخري أب أخيبا تقميت الله بريزيدنت كمرز تثبيتي جبار زرزرو كهلونا يوم تكال فيدرال منغستي نصلمتي أكال سمين غوندر غيرو زوصلو حدش حدغኛ منقسقاس ون بصفحو كنكافلكم ينا بايتونا زرغحو مغلص حاويسنا لومي ابي كتما مقاله زترأ منقسقاسات درون زملكات سبر زينا ون كنكافلكم ينا بيزنس زيناتاتنا ون تقاتيتوم يم حبيركم ناصلحو لايك كومنت سبسكرايب غوري زنقو بزلخمو سناي صنحيتم أبي وردا سحرتي طابيات عنا ماريا موقو 4 هصانات بسلام نزو والدت بعلت مويات عنا سنة سرعة أفلطو مخابة صاليتو نأتي أفلطو زهابو حلفي بيت صحفت عنا وردا سحرتي آيتا أول إبراهيم كما زبلوه سمويات عنا نزلوهم ودعو تقامات بمتصوار أترن ليتن بزل على موياو سنة مقبار نحبر السبوم يقلقلو بمحلاوم كبري قبوم كلو مسكانهم أسمي عميهم بعل مويات عنا ايت زيناوي قورو حدما بزل عليه مويا وحلافنتم نزي كبيرن زيت حلال كونتات وليد تنادو 4 هصان بسلام نخغلاغلا نزر ايوا زيت حلله مويا ودغاف افلطو كمز تخابم قليصم يوم ابتعنا طابيا ماريام موقو نتنادو زوالدو بعل مويات عنا زخونو ايت زيناوي قورو حد بوغنم تنعده أب قدم وليد زقبا كتتلنا قبرا كمز صنحا بسلامة بزي مطبحتي 4 هصانات بحد غزي كمز ولدا حبيرهم لهم تخونتات حرسي بتعم كبيرن تعقس زحاتتن كوانت نبرم مسا حقستهم بمخان عو سرح بمسرحهم زي تسمعهم حقوس قليصهم لهم نزتوخابهم أفلطو بمسكان دما نقصالون تنكرهم كمز صرحو قال آتيم يوم بعلت 20 ميازيك 2018 عام تمرت باقوصاص راغز ساعات 4 قدم قطري ويزرو صقو تسفم اب وردا سحرتي طعنا طابيا ماريام موقو حانت غوالانستيتي 3 دق تبعاتيو بتقلالا 4 هصانات بسلام زي تغلاغلت خوينا حز دما نتوسخ كتتل حكمنا اب هوسبيتال مقله عد هصانات اب صبو كنتات طعنا كمتركب حبريتا ركبه وردا سحرتي صصيبلوم أب سعود عربة أفصاصما فرد موت أب مصباي زركبو إثيوبيانا ملكتو كاب ودبه بهراو بايتو عباي تግራይ ዝተخابه እዋናው መግለጽ ኣብ ትግራይ ዝተኻየደ ኩናት ጽንተት ዝፈጠሮ ዕንወት ድሕሪ ስምምዕነት ፕሪቶሪያውን ዝቐጸለ ኩለ መድያዊ ቀለውላውን ስጋት ኩናትን ትግራይ ንመንኣሰይ ሲኦል ኮይና ምህላዋ ዝፍለጥ ይክብል እቲ መግለጽ ይጠቅስ በዚ ምክንያት ድማ መንኣሰይ ትግራይ ብዘይ ዝኾነ ይኹን ውሕስና ኣዶም ሓዲጎም እግሩ ናብ ዝመርሖም ይብተኑ ከም ዘለው ጠቂሱሎም بزي حقاو منقدي برخاتات قارصم ناب سدت نموصح اب ليبيان يمنن زمساسلو برخاتاتن بحرتات درار عسان اراويتن كمون مصاوت شفاتو زخون زلو مناسي بزحاتيوم نايز مقصلتا خوينو اب سعود عرب جزات كيميس بيت ماسرتي موشاي بزحات دق تግራይ ዝርከቦም ልዕሊ 200 ኢትዮጵያን ናይ ሞት ፍርድ ተፈሪድዎም ኣፈጻጸማ ይጽበዩ ምህላዎም ዝገልጽ ብጣዕሚ ዘድንግጽን ዝሕዝንን ዜና ተሰሚዑ እዩ ውድብና ብሄራዊ ባይቶ ዓባይ ትግራይ ባይቶና እዚ ኣብ ልዕሊ ስደተኛታት ኢትዮጵያን መንኣሰይን ዝተወሰነ ናይ ሞት ፍርድን ኣፈጻጸማን ደው ክብል ብውሕስ መንገዲ ናብ ዓዶም ክምለሱን መንግስቲ ኢትዮጵያ ቀልጡፍ ዲፕሎማሲያዊ ስራሕ ክሰርሕ تكالاس سبعو مسلاتن محبرسب عالم دما كتتل كقبرلو صعنتون كفترو صوعتنا نقرب قبل بايتو عباي تግራይ ميازي 21 عام تمرت باقوصاص راغز ابز زرغح مغلص تقيسلهم بيت مخري ورداتات تግራይ اب اخيبا كم زتقمطو تغليصو لومي اب ملا تግራይ زركبا ابيات مخري اب وسانه ماخله كوميتي ودب حزبا ويان حرنت تግራይ ادهيبم اب اخيبا كم زتقمطو كفلت تخايللهم كم زفلته ماخله كوميتي ودب حزبا ويان حرنت تግራይ اب تاريخاويتن انتاويتن زخونت كتما اخصم تاريخاو استبحال وسانه محلفو زذكريوم زو وسانه اب بوليتيكا تግራይ حدش معرف زخفتن تخون نزحلفو 3 عامات زخونه لوطين حزب تግራይ كمص زي خاله غزيو ممحدار تግራይ
ንምትካዕ ዝዓለመ ውሳነ ከም ዝሕለፈ ዝዝከር እዩ ብፍላይ ድማ ኣብ 2012 ወርሒ ጳጉሜን ልዕሊ 2.8 ሚልዮን ህዝቢ ዝተሳተፈሉ መረፃ ዝተጣየሸ ቤት ምኽሪ ተወንዚፉ ድሕሪ ምጽናሕ ዳግም ናብ ስራሕ ንኽምለስ ዝውስን ውሳነ ነይሩ እዚ ውሳነ ኣብ ዝተፈላለዩ ብርኪ ዝርከቡ ኣመራርሓ ትግራይ መኺሮም ውሳነ ዝሕለፉ እንትኾኑ ዝተፈላለዩ ክፋላት ማሕበረሰብ እውን ኣብዚ ጉዳይ ተመሳሳሊ ኣኼባ ኣካይዶም ውሳነኦም ኣስሚዖም እዮም ካውንስል ጸጥታ ትግራይ እውን ተመሳሳሊ ቅዋሙ ኣንጸባሪቑ እዩ ሕዚ ኣብ ናይ መወዳእታ ምዕራፍ ዝርከብ ውሳነ ማእኸላይ ኮሚቴ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝጥምት መድረኻት ኣብ ዝተፈላለዩ ወረዳታት ትግራይ ዝርከቡ ቤት ምኽርታት ኣብ ኣኼባ ተቐሚጦም ነቲ ታሪካዊ ውሳነ ናብ ተግባር ዝሰጋገረሉ መዕለቢ ንምኻብ እንዳመኸሩ ይርከቡ ጽባሕ ድማ ቤት ምኽሪ ትግራይ ኣብ ከተማ መቐለ ኣኼባ ከካይድ ምዃኑ ዝተገለጸ እንትኸውን ኣኼባ ቀጻሊ ፕሬዝዳንት ትግራይ መን ይኹን ኣብ ዝብል ጉዳይ ብዕምቀት ተዘትዩ ውሳነ ክወሃብ ተጽቢት ይግበር ድሕሪ እዚ ውሳነ ብዘይ ሕጋዊ መንገዲ ስልጣን ከም ዝተረከበ ዝንገረሉ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ስልጣኑ ብምርካብ ነቲ ሓድሽ ብቤት ምኽሪ ዝተመረጸ ፕሬዝዳንት ከርከብ ተጽቢት ከም ዝግበር እንዳተገለጸ ይርከብ መግለጺ ወሃብ ቃል ሕብረት ኣውሮፓ ኣብ እዋናዊ ምዕባለታት ትግራይ ሕብረት ኣውሮፓ ኣብ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝረአ ዘሎ ምዕባለታት ብዓብዩ ስክፍታ ይፈጥረሉ ከም ዘሎ ገሊጹ ነቲ ኣብ ሕዳር 2015 ዓ.ም ብኣቆጻጽራ ገዝ ኣብ ፕሪቶርያ ዝተኸተመ ስምምዕነት ቀዋሚ ምቁራጽ ተጻብኦታት ኣብ ሓደጋ ዘእቱ ዝኾነ ይኹን ስጉምቲ ብቕልጡፍ ክውገድ ነጽውዕ ክብል ጠቒሱሉ ካልእ ዕናዊ ዝኾነ ግጭት ከይውለድ ኣብ መንጎ ውድባት ዘሎ ኣፈላላይ ድማ ببوليتيكاو زتا كفتح طلبو كم زغربيو حبرة أوروبا أب مجلسيو زتقسم ኤጀንሲ ስታቲክስ ኢትዮጵያ ንወረዳ ጸለምቲ ናብ ሰሜን ጎንደር አካሊሉ አባይ ጸለምቲ ናብ ሰሜን ጎንደር ዘካለሉ አዝዩ ሓደገኛ መንገዲ ዲሞግራፊ ኤጀንሲ ስታቲክስ ኢትዮጵያ አዘራራብ ኮይኑሎ ንኢትዮጵያ ስታቲክስ አገልግሎት ኣብ ናይ መተግበሪያ አፕሊኬሽን ዝምላ ብዛዕባ መረዳታ ቁጽሪ ህዝቢ ዝምልከት ሙሉ አባይ ጸለምቲ ናብ ዞባ ሰሜን ጎንደር ክልል አምሓራ ኢሉ ብምምላእ ዲሞግራፊ ቀይሩ ናብ ስራሕ توافير يبل نيلو معنت حبريتانا أبز سراح تساتفو زلخم والكسبات أب حزباو تكالات تكنيك دينن مختلن كونكم تسرحو زلخم أكالات ديموغرافي حزبنا عدن مغير أب غندر عصر تحمشتا معالت سلطينكم زمصخم أكالات كابزي ناي تاريك تحتات نتمقان عرصخم كتوحسو يقبام ازي بمسرة حق منقست خوانا وعل بريتوريا عبايت سلمتين نعم حراز زبله زخونه يخون سممعنت كم زيلا اندا تفلت حزبي ام حرا خون كاخا إثيوبيا يخا إلكا نابناي فيدرال ستاتيكس مرداتا متكبري نخسفر لوم على تجميرو زلو وفريم عبزي تساتفو زلخم عقلات زو قده ازيو حدقين تكبار مقانو فريدكم ناب لبخم كتملسو صاوعته اندا قرب يركب زم زي خون جن أسألن زمت زخون يخونه سقم تخونه حدقة حلافنت بعلكم توصلوا زبله تنكر زبله ملختيم تم حلالي فيهم لما عنتي أب كتمام قلنا كالوت كبابتات تجري درونات كزنبيا كم زعلان تجلس يركب بفلا أب كتمام قلا أجا وجحتا ناي درون من قصقصات كم زنبره في الفلات تقيسوا ملهم أزيز زخون لزول أوان دما بيت مخري تجري نفس رح نملاس أب زنك قصقص لزول أوان مسموقانو تتحيزو سرعة بلصقنا نقينات يدالو كم زلو زملاقتين دا تبخال اللي يركب كم زفلت ما أخلي كوميتي ودب حزب ويانا حرنا تجري تونزي فوت أنحب بيت مخري نفس رح نخملس موسانو زذكريوم بزوسانا مسرت ونه اتتوانزي فوتن حبيت مخرم لو مسرح كزيومرن بريزيدنت كمربص مدب زت تحز انتخون ناز مدب زي نمعن قاف سرعت بلصقنا دروناتو اب كتما مقلب موفر حدغኛ منقسقاس اندكايد يركم ابز منقسقاس ገለመት ቃት ከይህሉ ስጋት ዝተፈጠረ እንትኸውን አላይ ተነቃኸ ገበር ደማ ጻውጤት እንደቀረበ ይርከብ أمريكان إسرائيل لعلي 50 بليون دولار وصعات كم زجبرات تجلسهم أمريكان إسرائيل قبل على إيران أبز كايدو كينات أستات 5 بليون دولار وصعات كم زجبرة مدبر تلفزيون الجزيرة لما حدا جنبت كلتشان إسرائيل شدشتن بعقوزة زرام عربين أبز زرقو حبريتان ملخيت لهم
እዚ ድማ ካብቲ ረቡዕ 29 ሚያዝያ ዝተገለጸ ግምት ዳርጋ ብዕጽፊ ዝዛየደ ከም ዝኾነ ዝተገለጸ እንትኸውን ንሰበስልጣናት ኣሜሪካ ብምጥቃስ ጸብጻብ ማዕኸን ዜና ኣሜሪካ እንዳሓበሩ ይርከቡ። ናብ ቢዝነስ ዜናታትና ክናስገረኩም ከለና ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሎሚ ንጉሃብ ዘውፅኦ መግለጺ እቲ ምስ ሂዝቦላ ዝተገበረ ናይ ተኩስ ምቁራጽ ስምምዕነት ንተወሳኺ 30 መዓልታት ከም ዝተናውሓ ኣውጅሉ። እዚ ውሳነ እዚ ድማ ኣብ ዞባ ዘለዎ ወጥሪ ከስክንን ንቁጠባ ዓለምና እውን ከረጋግዕ ትጽቢት ከም ዝግበረሉ ተገሊጹሉ። እዚ ዋላ እኳ እንተተባሃለ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ መጻብ ሆርሙዝ ዘሎ ዕፅዋ ከመይ ተገይሩ ክኽፈት ከም ዝኽእል ዝኾነ መብርሂ ሂቡን። እዚ ድማ ዋጋ ነዳዲ ኣብቲ ዘለዎ ልዑል ደረጃ ክጸንሕ ከም ዝግደድ እዩ እንዳተገለጸ ዝርከብ። በዚ መሰረት ነዳዲ ኣብ ልዑል ደረጃ ዋላ እኳ እንተኾነ ኣብ ዝሓለፈ ሰሙን ምቕናስ ከም ዝረአየ ኣብ ናይ ትማል ምድላውና ምግላጽና ዝዝከር እዩ። ሕዚ እውን ዶላር ኣብ ውሽጢ 98.99 ዶላር እንዳተንቀሳቐሰ ይርከብ። ናይ ሓደ ድፍድፍ በርሜል ነዳዲ ኣብ ዝሕዚ ሰዓት 98.50 ዶላር ኮይኑ ከም ዝርከብ ተገሊጹሉ። ወርቂ ቁሩብ ምቕናስ ዘርአየ እንትኸውን ብ4712 ዶላር እንዳተሸጠ ይርከብ። ቢትኮይን ብግዲኡ ወሰኺ ብምርኣይ ብ77,000 ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻይሉሉ። ዕለታዊ ዋጋ ቢትኮይን 77,315.45 ዶላር እንትኸውን ኢቴሪየም ድማ 2283.88 ዶላር ኮይኑ ከም ዝቐጸለ ክፍለጥ ተኻይሉሉ። ተመን ሸርፍ ወፃኢ ኢትዮጵያ ናብ ዝጥምት ሓበሬታና ክንሰገር ከለና ባንክ ንግዲ ኢትዮጵያ መግዝኢ 156.40 ን1 ዶላር ብምቕማጥ መሸጢ 159.52 ገይርዎ ኣሎ። ወጋገን ብገዲኡ መግዝኢ 156.48 መሸጢ 159.61 ከም ዝኾነ ክፍለጥ ተኻይሉሎ። ኣዋሽ መግዝኢ 156.50 መሸጢ 159.63 ኣቢሲንያ መግዝኢ 156.45 መሸጢ 159.58 ዳሽን መግዝኢ 156.35 መሸጢ 159.45 ምዃኑ ክፍለጥ ተኻይሉሉ።